نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون ءُ پیسرگیں سینیٹر میر حاصل خان بزنجو ءِ یات ءَ تربت ءَ پرسی دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ ایدگراں گشتانک داتگ۔ دلگوش کن ات ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون ءُ گوستگیں سینیٹر میر حاصل خان بیزنجو ءِ یات ءَ نیشنل پارٹی کیچ ءِ چیردستی ءَ پرسی مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءَ چہ نیشنل پارٹی ءِ بنجاہی کارمستر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تران کنان ءَ گوشت۔ اے بیانیہ ءَ را ریزائن کتا، آنی جندے گٹا کپتا کہ وجہ پاکستان و شر بوگا نہ ایں، پاکستان ءَ مہنگائی ایں، بے روزگاری ایں، کرپشن کسے شما گو کہ ما کرپشن ءَ بند کن کہ گیشتری کرپشن و شما کنگا ئے۔ مرچی بلوچستان ءِ حکومت ءِ حالا بچا، بلوچستان ءِ حکومت ءِ ذات ذریات نیست۔ کجیں بلوچستان ءِ حکومت؟ کرونا ءَ ادا کپتا، تربت ءِ پیمیں جاگہے ءَ 6 ماہیں، 7 ماہیں تک ٹیسٹنگ ءِ فیسلٹیز نے، چدو کسے بیگانہ۔